وارث میر، او وارث، وارث، تئی بازار کجا گریں؟ ہاں؟ ہاں، چی گوشگا تو؟ کلام بجا، ما وتی نوک اش گوما وشیں تا، ای وکار رے، ما جے دنگا اشیا شری سرا سرپد کن۔ بازار، شری کدی کہ منا دم بو۔ ہاں، بازار کدی کہ، گڑا انچو بگا، تو من سر ہوش برتا، بازار نزدیک کمو دیما برے، بیا۔ گپانی چہ سر ہوش تاو منی برتا بیسود۔ گپا نزیر تو، ہاں؟ ترا من ہرچش کناں نا، ترا چوپاں من گپا نزیر، ترا چون نے بلے تو سرپد نہ بے۔ من چو چش کن نا، تو چش مکن نا، ترا چون ہے ترا؟ من ترا چہ یوٹ کتا، یوٹ کتا، چی ہست چش کن؟ وارث؟ او وارث، وارث۔ ہاں۔ مردمی برامشیں۔ کئے؟ ادا مردمی برامشیں۔ بچاری کئے؟ ادا واپس کلام چرا لوگی بیٹھ کے چارے واپساں، واپساں۔ اڑے نرکار، انگو مردمی برامشیں۔ ہاں، مردمی برامشیں، گڑا انچو بگا۔ ہاں۔ ہاں وارث، گڑا تو دی کیا؟ ماجد، یکی آئے نشتہ بادام چوپگے منی حالا۔ بادام؟ برے کامو پچ گریں وریں، بازار جستے ہوں کنے۔ بادام پوست کنے؟ آ پوستا وت دیکنی، تو چے پوست کنے؟ بازار جستے کنے۔ ہاں، بازار جستے کنے۔ گڑا برے، چے اوشتاتگئے؟ اے صبر، صبر، یہ۔ چون ہے؟ تو منا کجا برگا ئے کشاں کتا؟ چی گوشے؟ من گوشاں تو منا کجا برگا ئے؟ کوٹی سری؟ اے مردکار برزگ سرا نشتا، کوٹی سرے نہیں۔ بیا، گومی پشت منگا۔ من نام مگر نہ، من نام مگر۔ من چی کرگا متی؟ متی کار کار ندار کنا تو بل۔ اے، چون تو؟ اے، من چون لگت دے، بچی من نام۔ پتہ نہیں چی کار تو سرپد نہ، نہ، مکش، مکش۔ نہ، نہ، ما۔ ہاں، چی، من پنڈ، پنڈ کو نہیں۔ ہاں، برو، بس، مکش، مکش، کار کار مدر، بل، من، بل، بل، مش، شپ، شپ۔ مطلب، شپ کار کا مدر تو۔ نیمت نہ سرگ تو کئے بلد نیمت اوپتر۔ ہاں، جے؟ برو۔ شی دپ سرگے، ما نزانا چی گوشگے۔ تو اشکنگا ہے نا؟ یہ مردمی اگا سانوی ریڈوے کے چالو کتا۔ ہاں؟ یہ مردمی اگا سانوی ریڈوے کے چالو کتا۔ مردمی؟ شی گپا ما سرپد بیگانے، شی پورا ریل گپتا۔ وارث، آ گپاں تو بل، شا جوستاں بازار کجا بریں؟ او مردکار۔ بازار، بازار کجا بریں بازار؟ بازار کجا بریں بازار؟ کلام بجا، یہ شما وت وڑی نے شواز کتا۔ یہ بندی ناما نسا، برو کلانڈے جاننے اٹھتے۔ وارث؟ او وارث! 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 ایشی پورا وتی دیم سیاہ تو ماشاء بنے دبا بدار، وتی دبا بدار۔ چی کشتی؟ چی کشتی؟ او وارث! تو بے گنو کا بدار نا۔ گیر نا۔ ما ترا گوشت تو کوریا بجن وتی دستا کرا، ہن لگا دے آنے، ایشی شرط نکشتی۔ وارث، یہ ہمیں گنوک بیتا، شی منی گوٹا گپتا، یہ نشار مارکا زورتا۔ کجا گرے جناب دپری بل گاردنی سیدھی۔ ما ترا 20 رندا گوشتا، دپا دار، دپا دار، سرپد نہ بے، شرط جند نہ خوشیا۔ ما ہچ نہ گوشتا۔ تو منا پیش داشت سرگم سندا۔ یہ اچھا نہ کرے بچا کے۔ تو جندا کچھ دے مصیبت مسر دے۔ پدا، پدا، پدا۔ مار کی با من گوٹ داشتا، داشتا۔ گوٹ اشکیں۔ چی؟ گوٹ اشکیں۔ گوٹ اشکیں، بیا، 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 بیا۔ کلام جب آپ مصیبت بے، یار دیگه مصیبت تو گوٹ۔ چپ پانی، چپ پانی، چپ پانی۔ یہ کی مصیبت بعد میں مصیبت میں سر آتا۔ اچھا لگا دھیان ہے۔ خوش دست دیے میرا۔ بگیرے، بگیرے۔ اڑے مستاگے۔ اے کٹگے۔ مستاگے۔ بچاری بار زانگ بی چیے، بگیرے۔ اڑے یہ شو بال کو۔ ما ترا کو بگیری بلائیں کٹگے ٹاری تو برائیں نگوسر۔ اے کٹگے نا، یہ مستاگے صاف ظاہر ہے۔ تو وا گروکے نے ناٹک کنے بہانہ کنے۔ ماجد، دو نفر ظاہر ہے، بریشے جست کنے۔ ہاں، جست ہے کاں۔ ہاں؟ جست ہے کاں۔ تو اڑے چونے کٹگ منی برائیں۔ اے کلام میں کٹگے نا، یہ مستاگے۔ نازان منی حال کٹگے۔ ناکو شہداد لوگ کجام گڑا؟ اشاں چار۔ چی اشاں چار؟ ما شمارا جوستی کو۔ چی کجے؟ یہ برابر نیا۔ وارث، منی خیالا یوں دگہ وڑیں مردماں۔ ہاں؟ منی خیالا یوں دگہ وڑیں مردماں دیما بریں۔ ہاں، بریں بیا۔ واجہ من یالا ادا ای بازار سرپدیں مردم نی۔ ما چی زاناں، چمپچ توے وتی وڑیں مردمن کے روشتے۔ ہاں؟ مار۔ ہاں، بر کٹگے۔ بگیرے، آ کٹگے۔ شے، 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 بگیرے جلدی کا۔ نہیں لیا ہے۔ واجہ یکے نشتا، بلکہ ای سرپدی روی جست کنے۔ بریں۔ سلام علیکم۔ ادا، ادا، ادا۔ ہاں، ہاں۔ یہ سنگت تو تارک لوگاں زانے نا تارک۔ یہ شی دپ ہنچو تیزیں گوشے نگن شیلاں چورگے۔ ما اش گپا سرپد بیگا نا۔ ما اجے؟ ہاں۔ ای چی گوشے سرپد بیگا اش گپا؟ یہ زانا پیشی چاتا کپتا میاؤ میاؤ کنگے۔ ہاں، اشیا گوش دارے۔ یہ بلائیں ٹرے مردمی میں دیمانا تو پیشی چاتا کپتا۔ یہ مردمی۔ ہاں، یہ مردمی۔ گڑ دگہ وڑیں زبانیا گپ کنگے۔ ارے پدے جست کنا اشیا۔ واجہ تو تارک لوگا زانے تارک؟ اے، ہاں، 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 ہاں۔ وارث، تو ایشی ککلی مکن، جست کن بو تارک لوگ کجا گڑا؟ کئے؟ تارک لوگ بو کجا گڑا؟ گڑا ما جست آئیں، سنگا من سر من دست داشت یلو ہی نہ دا۔ ایشی من دست پروشت۔ تو سنگا من دست یلو دا، مجھے تارک لوگ کجا تو دست پروش کے۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ اللہ ہیر بکن، من کلا ما پدا مصیبتا کپتیں۔ ما شے جستے وسرے من دست گپتا۔ ما جو تو سرپد کن، سوچم دست پروشت۔ مار با ترا، ہر کسا گندے گون جنانے، تو زانے یہ گنوکی، اشیا بے رہیں دگری جست کنے۔ ما یہ اشتا بلے نی منا نہ لگی من دستا یلو نہ دا۔ یہ ما اشیا انی وا سرپد کنا۔ واجہ اشیا یلو دئی بزگیں۔ ہاں؟ شابا، تو کجا گپا ئے؟ یہ اینگرے؟ ما ہمیشیا گوشگا نا۔ بلے یہ اینگرے۔ و ما گندنی منا چامی پہ۔ ہاں، گپ جان، گپ جان۔ واجہ اشیا بیل یہ بزگیں۔ ہاں، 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 ہاں۔ ماجد۔ ہاں۔ من یلا یہ سرپدیں مردمے، رو جست کنی چہ ناکو شہداد لوگا۔ جست کنا۔ ہاں؟ جست کن۔ من یالا، ای بازارا سرپدیں مردم نی، شیا چہ نشتہ کرگ پروشگیں، ای کرگانی چی کن؟ چی گوشے؟ ایشی کلام بگیشیا، دگہ مصیبتی میں گوٹے لومپ کو۔ وا کری، یہ منی گوٹا اگران داراں۔ تو شریں کرگاں چی کنے پروشگا ئے؟ ایتی چما رو تو کور بے۔ اشاں پسا دیاں، پس شیر داں۔ شی دپ سرگیں، بلے من نزاناں چی گوشگیں۔ ماجد؟ ہاں۔ ای چی گوشگے شی دپ سرگیں شریں؟ ایشی ءَ زاناں چیاں دست آیاں؟ گوشی پسے دیاں۔ یہ گوشی پسے دیاں؟ ای او کرگاں۔ کرگاں پسے دیاں؟ من یارا ای ہوں سرا سیٹ سیٹ نے۔ ما چطوریں بازارے میں سرگا۔ بیا رو بلی بیا۔ تو ایشی ءَ وارے جوست بکن، بلکہ تارکا زان۔ تارک یہ بازار نشتہ نا، ما اوں زانی سلامتی نے نئے۔ مئے ناکوزاتکوں پیرا برتا۔ ہاں، جست کناں، بس شر نے، من جست کناں۔ اے تارک لوگاں تو زانے، تارک لوگ کجا آیا؟ بلے تارک دواں، تو کجا تارک گوشگا ئے؟ ماجد چی گوشگے؟ تارک شہداد۔ تارک مانی دے، او دار چنگا بمبور بنا۔ ما اجے ای چی گوشگے کل دپ سورگیں بس ما نشکنگا۔ گوشے دیما بابوریا بروے، ہمودا دار چنگیں۔ ہاں، بیا گڑا۔ ارے واجہ وشیں۔ اشی تار گدا دار چنگے۔ کرا گونے کور پات کشے من کرا من دار گیت۔ یہ شوم من گوشتگا شما دیما سیاہ کنے من کرا میں آئے۔ شے من واجہ دار گیت۔ دریک کا پیدا کن۔ طارق، تو ہدائے ما یہ بازار سجیں دو بازار کتا۔ چچو گنوخ میں ڈکا تارتا۔ طارق، ترا داں شریں بازار دست نہ کپتا، تو اتکے گنوکن تیا نشتگے۔ واجہ تو تی براتا شریں کار نکتا، ما برے شریں مردمان بازارا بنندیں۔ شکر ہمیں گنوکاں مارا جاگہ داتا۔ طارق، زانا ما چی کتا؟ تو وا شتر زانے تو چی کتا؟ یہ واجہ اچھا دپی پچے اوشتاتا، اے سرپد نے بازار توکا چی بیگیں۔ یہ طارق نے بازار چی گوشگیں؟ دپی سرگیں، گوشے زانا زار گپتا۔ وارث، یہ من کلا منی گتی کتگیں کاراں صحیح ہیں۔ او تو شے صحیح ہیں، گڑا یہ کیا حال داتا؟ نزاناں وارث، پلینڈ ادا بازیں، یکی ازن حال داتا۔ او دوینا چا اترا انچو معصوم کتا، پورا ما سرپد نہ شم کاراں۔ شمارا زن دگہ غریب ترین مردم دستا نکپ، شو رستم چوک کشت۔ طارق، تو زانے گڑا رستم چوکا چی کتا؟ رستم چوکا واجہ چی کتا؟ یا پسی شم لوگ دپا برتی شما کشت؟ تو گڑا زانے، یہ زمستانی شپانی پاس ما چتو بازگی رو دینتا؟ گڑا واجہ تو چی ڈاڈے نے تو ہما بازار بنشتینے، نی ادا چی آتکے منا ذلیل کنے؟ مامر، ادا ترا کس نہ کشی، ما دروچا ادا ٹپیں پدریں ایرانا، چابارا نیاز کرا۔ ما اجے شری طارق چی گوشگیں؟ لونٹ سرگاں، بلے ما ہچ سرپد بیگا نہ۔ پرو زار گپتا چی گوشگیں زانا؟ یہ واجہ سائیں ما رستم چوک کشتا۔ نی گوشی شمارا جاگہ نہ دیاں۔ یہ واجہ میں ناکوز اتکے، دلے چا روبائی دلی، مارا جاگہ نہ دا۔ واجہ ما شمارا دا جاگہ دات نہ کنا۔ یہ بازار دگہ یہ مستری ہے۔ اگا آ سرپد بیا منا در پدر کشم گونا۔ شی لوٹ انچو سرگاں، پرو سانوئے ریڈیو وارتگی۔ ما ہچ سرپد بیگاں۔ ما جے چی گوشگے شریں یہ؟ طارق، مارا بار لوگا ٹپین۔ واجہ صحیح نبی۔ او کورے گپانی چا چالاکیان چا مارا لوگا ٹپین۔ ملے افسوس منا ناکو رگا پروشتا۔ بیا سود دوم پیش مارا یکی مگیندی۔ بیا کور۔ برے، برے، شار بی تھے گوں۔ افسوس، یہ آٹی بے کہ ڈیزلانی دورا والا، یہ دکان درو ڈپوتاں۔ انی بچارے یا دروازگے پہ نیستے، درو می شیشہ یہ کاشتاں شتاں۔ پیٹ تے بلو تو۔ او سیٹھ، پریشان مبی، بلو پدا ہما بلو بی۔ بلو نشار بیتے، یہ گپ دروگے منا نہ لگے کہ بلو نشار بھی بیتے۔ تو بابا میں دلا دور مدے، تو بے شریں گپ نہ زانے۔ واجہ، واجہ، واجہ۔ ہاں، آصف، تو واجہ، واجہ کنانے چیے؟ تو میں دل سے استوا۔ واجہ، تو دگوڑے مردم بیتگے میں بازار اتکے طارق کرا۔ کجا طارق؟ طارق شاداد؟ ہاں واجہ، ہمے طارق شاداد ہمشے ہو۔ ایشی پیتات، من اشی جاگہ بدے، ما جاگہ دا۔ اپو دگہ دو نفر گوں پیدا کے؟ واجہ سرپدیں مردم بیتیں انگہ شہر را، بلے دو نفر دگوڑیاں نہ گون انت، یک کارے کورے۔ کارے کورے؟ مئے بازار وا گنوک موچیں، دگہ کارے کورے روپت کو پیدا کے؟ واجہ مئے کرا چشیں وا بازیں، اشاں چی کنے تو؟ واجہ تو اگاں منی گپا زیرے، گڑا بیا اشاں گلینے۔ گلینگا؟ گلینگا شن دیما سے آکنا پاگا برنے۔ برے اڑا۔ شما زانے نزانے جنگ دعوا شریں چیزے نئے۔ ما شما جنگان ترسا اتکا ترا ای گنوکان بازارا ٹپینتا۔ شما ہمودا چہ لیٹے مکو اتک من ہمدا درگیت۔ تو دفا پانت کا سودم بی۔ طارق، ما جنگ نہ کنیں، جنگ وت کایاں مئے کرا۔ گپانی گوش دا واجہ، جنگ وت کایاں مئے کرا۔ جنگ ایدگران کرا نرواں، شما کرا کایاں، ملک گونڈا شما ہے۔ تارے تو وسرا دلاپے، ترا کس نہ کشی۔ ای ماجے اچے شمی، شے پدا اچے ٹرے کارچے گوں۔ ماجے، کارچا پیش دا، پیش دا کارچا۔ بلی، بلی، نلوٹی کاشا، تارکا کس نہ کشی۔ تپرا جال کنا۔ تارے؟ ہاں۔ لاتے پیداکے، بلے چشیں اسپیٹی، من یلا ہمیں واجی ہیں، میں حیران ہیں۔ نشین، شما دوئیناں دیم سیاہ کو، شیں واجہ صحیح بی، پیداکیں۔ واجہ پیداکیں، بلی کئے؟ طارق، بغیر من جست چیا تو مردم جاگہ داتگاں؟ واجہ، یہ دوئیں منی ناکوزاتکاں، گندکی آتکگاں، رواں باندا پوشی۔ یہ تی چونیں ناکوزاتکاں؟ یکی گونا تپر، یکی کار سجے گونڈو دل ترک کتگاں۔ بچکاں شما زان راہ گونڈو ترسیتگاں؟ ما کئے ترسیتا؟ انگا شا مارا ترسیتا؟ دگہ دگہ وڑیں بیتگاں، مئے دیما کپتگاں۔ راست گوشی ماجد، اے راہا چطوریں مردم دیما کپتا، انگا مارا جتگے۔ واجہ، اشکنگا من دوئیں معصوماں، انگا اے بیچارگے جتگاں۔ ما نزاناں، اشاں ہمے ساہتا راہ دے۔ مئے بازار وت چی بازیں، ما پرمائے بچکاں گرنتے انی۔ ما زاناں چی کتا تو بچکاں پرمائے مارا گرنتے۔ تارے سرپدی کاں، پانچ مردم ما کشتا، ششمی ورتی واجہ بی۔ کورا گوم کو نا، شے ما گو چشیں گپ مجن۔ اڑے تو گو زنگی تپرا مردم کشے، بچکاں بگرتے۔ تپر نئے قربانا، منا شمے موت سامان گونے۔ او نو! چکے کارچ؟ طارق، کجے تی واجہانی روتانی کشاں؟ طارق، ما باندا پوشی پد کایاں۔ طارق، کجا انت واجہ؟ واجہ، واجہ تی ٹیلگانے۔ واجہ و تو تاچے، منا تو در در کو، شما کجا روگا باندا بارے؟ طارق، ما پیسرا گوا رہیں، بلے نی ما نشتگیں ہمدائیں۔ مہربانی کا واجہ، نندکائی دا نی۔ شما ہر جاگہ روے، منا برے گوں، واجہ منا درنجی۔ ہاں؟ جاوراں۔